واحد کيرو باقاعده ٺٽي ضلعي جو چمڪيل پهلوان آهي، پر هينئر خان بهادر شورو به خان بهادر شورو آهي، ڪنهن به تعارف جو محتاج ڪونهي. ٻئي پهلوان هڪ ٻئي کي توڙي تڪي رهيا آهن. ٻئي پهلوان پنهنجي شيزوري جو هٿن تي مظاهرو ڪري رهيا آهن. اڃا ڪنهن پهلوان طرفان ڪو حتمي فيصلو ڪونه ٿيو آهي، ڪو داء نه ٿيو آهي. ٻئي پهلوان هڪ ٻئي جي داء جو انتظار ڪري رهيا آهن. واهه ڙي خان بهادر شورا واهه، واهه ڙي عبدالواحد کيرا واهه، واهه ڙي بوسڪي واهه، واهه واهه. استاد بولي چانڊيي واري واهه واهه هوشيار. مقابلو انتهائي سخت. هٿ پئجي ويا واه واه هيڏانهن عبدالواحد کيرو ۽ پهلوان هيڏانهن واه واه دوستي پنجابي کي اسان سلام پيش ڪريون ٿا جو باقاعده پهلوان تائين سخت مراحل ۾ ڪيئن ڪيڏانهن پيو واحد ڪيڏانهن پيو وڃي خانو هوشيار ٿي مل وڙهي پئو ڪيڏانهن چئه نصيب جي ڳالهه آهي پويان نه وڃ. نظم جناب مجيد شاھ کي ۽ سائين سڪندر شاھ کي ۽ سڀنن آيل مرچنڊ لڳايا واه وائي واه ڪيا بات هي وڏيون مهربانيون چوندا آهن ته هيرو هميشه هيرو هوندو آهي اسان کي جيڪا مل پنهنجي جانٺن جي ڪمائي مان انعام ڏين ٿا اها وڏي ڳالهه هوندي آهي لالا غلام حسين پٺاڻ پنهنجي جانٺن جي ڪمائي مان اسان کي 200 رپيا انعام ڏنو انائونسرن کي تاڙي لڳي هڪڙي زوردار واه واه هٿ پئجي ويا مقابلو انتهائي سخت تمام بهترين پهلوان واه گهمائي وڌو هل سائين هل ڪيا بات هي واه ري خان بهادر شورا واه واه ري خان بهادر شورا واه کيري کي گهمائڻ کان سولي ڳالهه ٿوري آهي واه واه مقابلو انتهائي سخت ٻئي ڀلا پهلوان کيري جي پوري ڪوشش آهي برتري حاصل ڪري پر خان بهادر شورو به هن وقت خان بهادر شورو آهي واه ري ڊاڪٽر سڪندر تنهنجو پهلوان واه واه ٻئي ڀلا پهلوان ٻئي پهلوانن جي پوري ڪوشش آهي مقابلو انتهائي سخت ڏسون ته ڇا ٿو ٿئي واه ري واحد کيرا واه تاڙي لڳي هڪڙي زوردار هل سائين ڪيا بات هي تاڙي لڳي جيڪو تاڙي نه وڄائيندو الله ڪندو هٿ ۾ نفو نڪرندي تاڙي وڄايو. ويڙو اسحاق صالح طرف ويو. سخت مقابلو آهي ملهه چوپٽي ٿيو. اڳي ملهه ماريو واحد ڀائي کيرو پوئين جو مقابلو انعام جو گلاب بلوچ کي. ان کان پوء ايندو لالا غلام حسين خان پٺاڻ. سخت مقابلو آهي ملهه ڏسو ٻئي سهڻا پهلوان. شورو به شورو آ ته کيرو به کيرو آ. ٻئي ڀلا پهلوان هنن جي جيڪو چپ تي. واه واه انعام جو امتياز مڱراڙ کي مڱراڙ جو قدر ڪيو اوهان جي ملڪ جو ڀلو پهلوان امتياز کي انعام ڏيو. هٿ پئجي ويا پهلوان پهرين جوڙي جا دوست ۾. ٻئي ٽاپ جا پهلوان پهرين جوڙي هن واه واه. اڳيان کير گلاب بلوچ جي پنهنجي جانٺن جي ڪمائي مان انعام سان نوازيو. هيڏانهن هٿ ڦرجي ويا مقابلو انتهائي سخت پهلوان واحد کيرو. يار هيء مل آئون جيڪو نه ويجهي کان ڏسان. سخت مقابلو پهلوان ملڻ سو واه. سخت جاتي کيري جو شورو بچي پيو ملڻ سو اکيون پٽي ٻئي سهڻا پهلوان پهرين جوڙي جا رست ۾ واه واه قابو آ قابو آ قابو آ. واه کيرا پٽ دل کڻي آواز ۾ کيرو واه کيرا واه. خانو کي ٺاهيو.